دراہ بات ئے۔ من صلاح الدین بیوس، مراگش انت سید نمدی۔ نمدی انت چارمی کہ سید ہاشمی ءَ چہ بحرین ءَ 17 جولائی 961 ءَ لال بخش دجی ءَ نبشتگ۔ لالی، وش ءُ جوڑ بات ئے۔ 9 جولائی ءِ نبشتگیں نمدی پہ من سر بوت۔ تئی نمدی ءِ پسو دئیگ ءَ دیر نہ بوتگ، بلے آئی ءَ پہ من سر بوگ ءَ لہتیں روچ زرتگ۔ اے بمانگیں گپے کہ سالے ءُ نیم ءَ رند انگت ہم تو بیکار ئے۔ پدا اے ہم گنجے کہ لاگریں امیتے نوکی ترا رستگ۔ جوان بیت اگاں کارے دست بہ کپیت۔ بلے انگت ہم من اے گپ ءِ جنگ ءَ باوبکڈ نہ باں کہ من ءَ گوشتگ اش تو پیش ءَ یک جاگہے ءَ کار ءَ بوتگ ئے۔ نزاناں آ کار چون یلہ دئیگ بوتگ۔ کویت ءِ سرا اے ڈاہ مکپتیں، بلے انوں کہ کپتگ، انگریز ءَ ابید دگہ ہرکسے بوتیں، دانکہ آئی ءِ کمک ءَ بیتکیں، کویت ءِ بام ءَ جورکاں داتگ ات۔ انگت ہم پہ منی نزاں چہ عربانی لشکراں پرنگیانی لشکر ءِ کویت ءَ بوگ جوانتر انت۔ پرچا کہ عربانی ہر یک سرکارے ءَ پہ دگری ءِ ایرجیگ کنگ ءَ لانک بستگ۔ ہر یکے ءِ دنتان پہ کویت ءَ سوان انت۔ ابید چہ بے وسیں سرکاراں ہر کس کویت ءَ گوں وت ءَ یک کرا کنگ ءَ سر جنت۔ چشیں وہد ءَ کویت وتی شر ءُ گندگ ءَ پجہ بیاریت ءُ کارے بہ کنت کہ آئی ءِ دیم ءَ زندمانی ءِ پمپد ایر بوگ ءَ انت۔ اے گپ تئی راست انت کہ شد ءُ لچہ گوشی نہ بیت، بلے اے گپ ءَ ہر راجدپتر سرجمی ءَ منینیت کہ جوانتریں لچہ گوش شدیکتریں مردم بوتگ انت ءُ چہ ہمے بے شامیں مردمانی لچہاں راجاں وتی آبادی ءُ آزادی ءِ راہ درگیتکگ۔ پمشکا پہ اے گپ ءَ دلگیر بوگ نہ لوٹیت۔ کئے زانت بلکیں بے شامیں لچہ گوش ءِ چار آسناکیں گالاں دژمن ءِ جوہان پہ بیگتی پر بہ بیت۔ چہ تئی چاربندیاں یکے پلگارتگ ءُ دیم دئیگ ءَ آں، دگہ یکے دیمتر ءِ ٹپال ءَ دیم دیاں۔ اگاں تو دگہ کارے بہ کن ئے، انگت ہم جوانتر بیت۔ آ اش انت کہ دومی رندا تو وتی لچہاں پلگار کن ئے یا پدا شر نبشتگ اش کن ئے، ہم پہ من دیم اش بدے تاکہ من بزاناں تو چون کرتگ انت۔ بحرین ءِ اہرام، اے انچیں گپے گوں من سیادی نہ کنت، پرچا کہ من نادراہجاہ ءَ وپتگاں۔ ایشی ءَ نادراہجاہ اناں، بلکیں ترہجاہ گوشنت۔ اے چہ شہر ءَ یک پندی راہ ءَ دور انت ءُ مارا چہ ادا درکپگ ءَ ہچ رنگ ءَ نئیلنت۔ ماہ ءِ سرا یک رندے پہ یک روچے ءَ شہر ءَ رواں ءُ شام ءَ رند پدا وتا پہ ترہجاہ ءَ رسیناں۔ بلے تو گپ بجن کہ من بازیں گپے اشکتگ، دپ ءَ مدز، بزاں پہ نبیسگ ءَ دست ءَ مدز۔ پیربکش ءَ مروچی دو ہپتگ انت کہ کراچی ءَ شتگ، دگہ کارے پہ من بیت اوشتاتگاں۔ تئی وشی ءُ جوڑی پکار انت، تئی سید ہاشمی۔